ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندا آهيون ڊپٽي ڪمشنر گهوٽڪي جي حڪم تي اي ڊي سي ٽو جي ڪارروائي هاء اسڪول عادلپور ۾ قائم احساس سينٽر تي ڇاپو عورتن جي پئسن مان ڪٽوتي ڪندڙ چار ايجنٽ گرفتار عادلپور ٿاڻي تي لاڪب عوامي شڪايتن تحت ڊپٽي ڪمشنر گهوٽڪي محمد عثمان عبدالله جي هدايت تي A D C two Mustaqeem Qureshi Adilpur high school ۾ قائم احساس سينٽر تي اوچتو ڇاپو هڻي عورتن جو نشاندهي تي چار ايجنٽن عطا محمد گبول، شفيق احمد، امتياز علي ۽ اعجاز احمد کي گرفتار ڪرائي ورتو جن مٿان عدلپور ٿاڻي تي ڪيس داخل ڪري کين جيل حوالي ڪيو ويو آهي ان سلسلي ۾ ڊپٽي ڪمشنر جو چوڻ آهي ته احساس پروگرام تحت غريب عورتن جي رقم مان ڪٽوتي ڪندڙ ايجنٽ پنهنجو قبلو درست ڪن ٻي صورت ۾ سندن خلاف سخت قانوني ڪارروائي عمل ۾ آندي ويندي غير قانوني ڪٽوتي ڪنهن به صورت ۾ برداشت نه ڪبي. مزيد خبرون اور تفصيلات ڪي لئي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.